دوستای عزیز سلام، امیدوارم که خوب و خوش و سر حال باشین. دوستای عزیز، امروز آمدیم ده کو چوکری کندو همراه آقای طاهری عزیز. آقای طاهری چطور هسته؟ سلام آقای بیانی، خوبی؟ جان تو جوره؟ سلامت باشی، جور باشی. زنده باد. چقدر کنده؟ وی، ما اینه ما اینقدر کندم، باز ما کچه کچه. مقصد متلاشایش نکنید که باشه، ولی چند روز بعد که خوب چوکری موتر. این طرفا گرچند خالص چوکریه. او، الا اینی بکنه. اینی خیلی کچه شده. امسال دیگه اولین چوکری دیگه با هم نوش جان. خراب کردی؟ نه، این ریزه بود. بیا اینی بکنه، کچه شده. چوکری، چی، متلاشی کچه شده. جای دوستا خالی دیگه. امسال اولین چوکری، شاید بگه که خیلی نادیده یعنی یا از خاطر دو دانه چوکری کسه. ولی دیگه مقصد همی چوکریش هم، بسم الله، نام خدا، اونو متلاشی می‌کنه. بارک. نیما گورده؟ برو. کنده نمیشه. سعی کن شغلای نکنی. بارک شد. آفرین. یعنی دیگه شم بکنه. خب باش. این طرفا مقصد زیاده. کندی؟ خب بریم، شش بیل باشه نزدیک نزدیک شه. اینج بلو خیلی زیاده. اینی رم بیا بکنه، شور از مخ دست پوره. هیچ. اینی هرچی کچای ریزه. تک بررسی کن عزیز دل. یعنی بادما حداقل یک 2 سال میشه که آب نخورده، بیخی للمی کلان شده. کندی؟ یا اوچخلای کدی؟ او کندی؟ چقدر؟ خب، خب. اون شارزار بیدیز، ما دست پوره. خب، خب. اون اینجا قدر او بریم. بیخی اکثر شارزار نیر بکنه، اینی خیلی کچه شده. شارزار. آها، بیا سعی کن. کچه. این مورچه زده ایره. نزده، مورچه اینجا ده، بله غار مورچه سایه کده، بیجای سایه کده. بکنه. او برادر کندن. آفرین، سوک چقدره؟ سوک، ای، چه زور خراب کرد. خب سفید است. لوکسه. اون دیگه شم بکنه؟ این ریزه ای. اونو آبش را نمی‌کنی، قلقون شده. والا سعی خوب شه. یا اینجی خیلی زیاده. آره، اینجا خیلی زیاده. وسط تبار زیاد سایه نکده، خوش ارزا؟ اینجا کسه، اینجا کسه. باز خوبه امسال متلش طرف سه. متلش خیلی زیاده. اینیر بیا بکنه شو خیلی کچه. بکنو. باز یگان جای بیشی قسمت اولش را نوش جان کنی. خب، این همیش نوش جان کنیم، بعد بریم. همیش نوش جان کنی؟ بریم، اون رو بیا بکنم خوته. اخی، پای بخار خورد. اونه. یعنی را سمیر تو بکنه. آفرین شارزار. سر کوه برف خیلی زیاد مونده. کندی؟ خراب کدی؟ خراب کدی. اوی. ای برو من ده بلو اونجی بیشیم. بوده بلو میشیشتیم. باین، باین اینجی، باین، باین ما. کدام؟ نه، او ریزه، او فقط بلک. هی. امسال خیلی خوبه، خدا وکیلی مطلع شد. ها، اینی تای سنگ، که تای سنگی جور کده. از او که در تای خاک، اینی آدم دیگه تای خاک کنه، نه؟ خاک ده بله شی کنه، باز او. یک هفته بعد یا خیلی کچه میشه. تا یک هفته خیلی کچه میشه. حالا اون پلو خیلی زیاده، برو وایش بکنید باز پای. کجا بشی؟ ما دیگه جای نمنده. بیا، بیا، بیا. بیا، این اینجا کته بکن سمیر، کنده می‌تنی؟ یک دم اینجا خراب کردی بچی. خراب کردی. نک، نک سمیر، نک. خراب کردی، خراب. اینجا خالص چوکریه. مقصد سکی اینی چوکریه. یک قدر یک عکس هم بگیر. اگر چی؟ سکی معطله شد دوستای عزیز. چوکری امسال دیگه جای دستا خالی. شاید در هفته بعدی دیگه خوب وقت چوکری باشه. امو تو نیست خلو. حالا معطل شوی جدا کن. هفته بعدی هر کس میایه چوکری خورده باید. مینگه چه رقم مینگه؟ مینگه چوکری دیگه بیخی فوله. ما این آردیش ما می‌زنم دیگه ششم. خا، خا. نیماگ واز کو. باش، اول نفهمی. آی. سیاش نه یا دوستا آوش نه. بیا سمیر جان بخور دیگه، بیا. حتما خوب ترش هم هست، ها؟ بخور که غزل تو میره یا نمیره ده غزل. خدای بیخی مار رو شارت میدیه. آه، یار، خب ترشه. مزه کو. مزه کو. اوه. خوب مزه میده. آه. چی ترشه. خیلی ترشه. خب تازگیش یه دیگه. اونو قلم خوب چیز اینی پولیس سنگانه. خیلی شیرین ده. باز اون هم خور از ما دبلین زکو دوستا شاید روش کنه. اونو قسمت ها کس خیلی خوب چوکری ده. دیگه اونو طرف مینگه دوستا عزیز، اونو برفار که مینگرنید. کل کس مینگه، کوه مینگه یه. کو طرف هم چوکری خیلی زیاد بوده. مزگی مزه چوکری مینگه. آه. چوکری مینگه باز فقط خیلی شیرینه. دوستا، سی کو تو. این چقدر لذیذه. خیلی ترشه. خیلی مزه میده. برو یک غزل هم بگی. تا چوکری خوردش نه. بگی غزل بگی، بیا بگی. تا چوکری نخوردم، ولی اگه یه چیز. چرا خب غزل می‌خوانی؟ دوادای. دوادای؟ نه. یا رسول بنده هم دوادایش. همون یک ادایش بخوانی هم سه. نرم بخوام. چقدر باده. خیلی باده امروز. دیروز هم بود. کمک بارندگی که اورم که باد بود دیگه. من این ماتله شو بگه. چرا؟ ها؟ چیز کده؟ عادی. بگی. چرا؟ بگو غزل بگی نه. با چوکری بخورم. خدا وکیل تمام شمی خوب بود که تو ما دادی. شیرینه. خب. او کنده؟ چند دنه؟ 13 دنه؟ یعنی بس سه دنش ما کندم. دوستای عزیز، اینه چوکری امسال. چوکری کوهی رواش. جای دوستا خالی دیگه. باش ما بریم که شاردا چند دنه کنده. من ماتلشایش رو بیدی ما را که ما قنجایش عکس بگیرم. تو همه چیز کنده قلغو؟ توسنگی مثلا دنش خیلی کتایه. خب، تو مار گرفته بایر دیگه. ما برم بیخ شارزو. دوستای عزیز دیگه. جایتان خالی، واقعا خالی. شاید خیلی از دوستا خیلی سالها شده شه که کشورهای اروپایی و طرفا باشن، از چوکری دور دیگه. واقعا سخته دیگه. گرچه خوب چیزی نیسته که آدم بشه بلده ازو بگه که واقعا این دوستای عزیز تای سنگی پیدا کدم، تای سنگی. البته ایر یک ذره مورچه غار کده ده بله شی، مورچه خورده دیگه. شاید دوستا، خیلی دوستا که استه در خارج اونجا واقعا دیق شده شه پشت چوکری افغانستان یا پشت رواش دیگه. واقعا سخته، دور از وطن، دور از فامیل، دور از دیار زندگی. یعنی دوستای عزیز، اینیش بیل باشه تا یک هفته بعد بخیر سیل کنیم که تا چه اندازه جور میشه. اینجا هم دوستا کنده کنده نتونست. اگه کسایی که چوکره خوردو در منطقه از مو مایه دیگه، مو در خدمت هستیم. یعنی یک هفته بعد دیگه چوکری خیلی زیاد میشه. کجا شورزا؟ او شورزا قدر کنده؟ الان اینجا هم قدر سمیر. او والله تو یایش بیل باشه. تبال ریزه ریزه. اما شید نکنید سمیر خو. ریزه ریزه‌ش نکنید که چوکری ریزه نکنو که خارو داره. دوستای عزیز، اینی پایپی آوه که این تقریبا اون از او سنگ که اونجا، اون اونجا، اون از اونجا مایه. باز خانه از ما مونده شه و باش تو اون از قسمت تا او قسمت را که استه پایپ هم خیلی زیاد خورده دیگه، آو نیسته. آو رو مجبوری از اونجا گرفته ده پایپ بردیم. یعنی کاریز هم که بیخی خشک شده. یعنی کاریز، یک کاریز اینجا بودک، یک دنه اون ده تای از سنگی بال اون ده این قسمت‌ها که بودک کاریز بودک. او بال دیگه بود خیلی کم مانده که اینجا ما آوردیم دو تقسیم کردیم. یک تقسیمش خانه کاکایم از یاموره و یک حصه شی بلده از ما یک ما اونجا استفاده مونیم. و اینی ساحه دوستای عزیز خیلی چوکری زیاد داره. اون تای خاکی سمیر، بیاین تای خاکی رو بکنه. یعنی شم یک چوقنه تای سنگیه که بیل باشه، خیر است. ها، اینی رو بکنه سمیر. یعنی که چه فکر کنم. او نمونجه. وو. باش سمیر تو مچقلای که ده. نه، نه، تای سنگی متلاشه. کجای تای سنگی متلاش؟ بونه، متلاشی ده. متلاش کردن نورشه. نه، او نیست. خو. این یک کیتاشنه دیگه دوستا. خیلی چوکری زیاد اینجا. یک هفته بعد بخیر، یک هفته بعد دیگه خب وقت چوکریه. البته خو مو پیش قدم شده دیگه، تا چوکری کم ذره از تای خاک بر شده، یعنی مقداری شده دیگه. البته کم از این کچترک شده دیگه. امروز دیگه آمدیم که چوکری بخوریم دیگه. این آش بیچارگو تبال ریزه ریزه مونه. قد خاک دیگه بود مونده دیگه. الای خلا چقدر کنده تو؟ الای تو قدر کنده. خو اینال بوگی، غزل بوگی بلده از ما پیشتر خیلی. غزل که بوگی ما خو چینل با کلی از اونه. نه بوگی، ایشونو این حرفا چیه؟ بوگی، بوگی، بوگی. او بوگی. بوگی. بوگی یک دانه غزل. بسم الله، نام خدا، شروع کن. خیلی متلاش کندم خدا. بگی غزل. چرا؟ بوگی غزلی. غزل نموگیم دیگه، هر کیل بوگیم اونو. نه. غزل نموگیم. غزل، غزل. نه، نه، نه. بایر قنده شنی. جیب داشتم، امتحان می‌کردم، سعی کردم قرآن از خودی بیخی بد ماما. چرا؟ نه، نه، اصلا. خب، دوستای عزیز، یعنی چوکری یک دفعه دوم این رم دیدم میشه دیگه، یعنی بخی بس دیگه. بس. بس دیگه، خدا قبول کنه. خدا قبول کنه. امیره بگیر تو یک عکس از مو بیانی را. اینجا پیش میرم، اینجا. یعنی من چوکری را دیست دیگه. اوی، نیما اگر پشقا کردی. قدر باد امروز. خیلی باد، خدا. چی پرسونی؟ خب چوکری رم زدیم دیگه. نه، نه، زدیم، کمک من آقای بینی. ایشان بخور، باز به کمک بلده خانه بکنیم. نه، او کمه. خب، چسبید. واو. خب، دوستان عزیز، این بود ویدیوی امروزی از ما. تا ویدیوی بعدی، خداوند نگهدار شما. موفق و کامیاب باشید دیگه. خداحافظ، خداحافظ، خداحافظ.